عذاب صباحا لم يزرني كلمة الطبي علي من دوي فشب عليم عذاب عليم عذاب عليم أبو بكر وجدي عذاب عليم تمثيلي جبرمن إظهار لمن حافظه واو زبر لمن هو لم تشكل لم تري جبلا إظهار كلا لم يبدي جودي تنمينا تنمير بڑی حاج تنمير بڑی حاج نے بھننا ہوئے كلا ها زبرها داريا زبداي هرتلي هداي ألف زبرنا كلمة الطباي كلا هدينا من إظهار قب صبح من حق قب دويجي من حق عين جمع لم يزرني كلمة الطبي من دوي فشب إظهار عليم عزبح لم يزرني كلمة الطبي حكيم دوي فشب حكيم عليم حكيم عليم حكيم أبو وجدي عليم حكيم عليم حكيم عين سبعة الألف زبر ذال كلمة الطبري دوي فشب إظهار عذاب عين جمع زايا زرسي كلمة الطبي عظيم هندو فشب عظيم عذاب عظيم عذاب عظيم أكبر وجدي عذاب عظيم يا نون زبريا إظهار ينعق
মধ্যে বলেন মিন খায়র এটা হরফিন না মানে প্রশ্ন তো বললাম খায়াত খাই হরফিন তো হরফিন আপনি বললে মধ্যে লিন হবে না আইন জাবা আমিয়া জেরলি এর মধ্যে তবাই লামিয়া জেরলি এর মধ্যে তবাই আলি من دوي بش من إظهار عليم هذا برخا يا زربي أكرمت الطبي يا زربي لا دوي بش من خبير عليم خبير عليم خبير أقبلي مجري أقبل الجسد وإلى مقدمة عرضي والإن يمني أقبلتها عليم خبير عليم خبير يا نون بش ين إظهار يا نون بش ين إظهار ينقي قد واو بش دو كلمة الطبي قد واو بش دو كلمة الطبي ينقدو نون جبرنا ينقدونا ين কোনো গুণে আছে ينقدون تزكي أنكر زبر لا كلمة الطبي أنكر زبر لا كلمة الطبي إلى دوي بشهن إظهار دوي بشهن إظهار إله وين يا زبر كي غربني وين يا زبر كي غربني ربش غير قلت بشهور كلمة الطبي قلت بشهور كلمة الطبي غيره إله غيره মাশাআল্লাহ অনেক বলছেন অনেক কষ্ট করছেন আজকে তাইলে এই পর্যন্তই আল্লাহ হাফেজ